اگر مسلمان خوش نصیب، سعادت مند، جنگ احد دے وچ شہادت دا درجہ پا ویسن۔ کس دا درجہ پا ویسن؟ شہادت دا درجہ پا ویسن۔ یا رسول اللہ، تساں ݙسا نا، تے میں ترٹ ترٹ کے لڑاں۔ میں آہدم جو اڄ میݙا خون وہہ ونڄے تے انہاں شہیداں چ میں علی دا ناں وی، میں خوش تھیواں جو احد دے میدان اچ میݙی ہووے لاش، تے میݙی لاش تے آویں ہا توں آقا مصطفیٰ۔ اے کہیں آکھے؟ مولا علی روندے ودے۔ اے جیلے روندن نا، ہک ڳل کیتی نے ولا، غور کریں۔ مولا ݙیکھ کے فرمائے، یا علی، گھبراوݨ دی تاں ضرورت کونی۔ ابشر، کیا؟ فإن الشہادۃ من ورائک۔ اتھاں تیکوں شہادت نہیں ملی جو ایݙا مونجھا ہیں، اللہ دے راہ اچ لڑیا، خون وہاویا، تے توں اللہ نال ملاقات کریں۔ اللہ نال اگر اتنا پیار ہی نا، میں محمد تیکوں بشارت پیا ݙینا جو موت تیݙے تعاقب اچ راہسی۔ موت کیا ہے؟ تیݙے تعاقب اچ راہسی۔ وت پیغمبر نے جذبہ ایمانی، علی رنئی، علی رو پئی جو دیر ہے حالے، دیر ہے، اڄاں جلدی نصیب نہیں ہووݨی۔ اچھا، وت مولا امیر علیہ السلام ہک جملہ آکھے، ہیضت۔ ݙیکھ کے فرمائے نے، مولا، جیلدیاں دی شہادت دے پچھوں علی بھڄیا ٻہوں ہے۔ احد دے میدان اچ بھڄیا علی ٻہوں ہے، مگر شہادت میݙے قریب آئی نہیں۔ پہلے ہئی حسرت، ہݨ اے ݙکھ، مصیبت بݨ ڳئی ہے میݙے واسطے۔ میں حسرت کرینا ہم، موت کوں ہاں نال لاواں ہا، لیکن موت میݙے کول رخ موڑ ڳئی۔ اوہ حسرت ٻئی شے ہوندی ہے۔ مولا کیا فرمائے؟ ہیضت۔ فرمائے نے، میں علی کوں ݙکھ ہے یا رسول اللہ۔ جیلے آکھنے ݙکھ ہے، تاں رسول فرمائے، ابشر، تیکوں بشارت ہووے۔ وت اے جیلے ڳل سݨائی تے نا، علی تاکہ خوش ہو ونڄے۔ ہݨ میں تیرے کول پچھدا پیاں، اوئے جب تک زندگی اور موت تے کنٹرول خالق دا ہے، علی تاں چاہندا ہے جو موت دی آغوش اچ ونڄاں تاکہ اللہ نال ڳالھیں کراں، لیکن او چاہندا ہے، توں چاہندا ہے جو میݙے نال ملاقات کر، میں رب چاہنا حالے توں میݙے دین دی خدمت کر۔ جݙاں او ویلا آیا، میں تیکوں سݙ گھنساں۔ وت پیغمبر نے فرمایا، لیس ھذا من مواطن الصبر۔ یا علی، جݙاں او ویلا آ وی ڳیا موت آلا، اوندے تے صبر کریسیں؟ غور کرے مومنا، اوئے اللہ تیری زندگی دی حفاظت کرے، تیریاں دھیاں تے بھیݨیں تے ماواں دے اللہ پردے سلامت کرے۔ سݨے سئیں، اپݨے کیسا امام بݨائی۔ پیغمبر پئے فرمانے، یا علی، آئی ڳیا او وقت، بس صبر کریسیں؟ تیرے مولا کیا فرمائے؟ ولکن من مواطن البشریٰ والشکریٰ۔ یا رسول اللہ، او کوئی صبر دا ویلا ہوسی، او تاں خوشی دا ویلا ہوسی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، او صبر دا مقام نہ ہوسی، او تاں ہوسی بشارت دا مقام۔ والشکریٰ، جݙاں او ویلا آیا، میں سجدہ شکر ادا کریساں۔ علی علیہ، میں جیلے پڑھدا ٻیٹھا نا، جݙاں دا رہبر معظم دی شہادت ہوئی ہے، اللہ شاہد ہے، اے میں جملے تہاکوں سݨائے جی، میں ڈھیر سارے جیڑھے کتاباں کھولے نا، ہیڈ لائن لینا کہ او علی علیہ السلام دی زندگی کوں ٻہوں پڑھدے ہیں، اوندا ہر ہر قدم مولا علی علیہ السلام دے نقش تے گزردا ہویا نظر آئے۔ ہک ہک قدم رہبر معظم، کمال، یعنی کہ ݙیکھݨا چاہندے ہو نا، ایں زمانے دے وچ علی مولا دی سیرت پڑھݨا چاہندے ہو، رہبر معظم دیاں کتاباں پڑھو، رہبر معظم دی زندگی کوں ݙیکھو۔ ایݙے تے نہیں وے، اڄ کل دا بندہ گھر وچ ݙو ݙینہہ ٻہہ تھیوے، دھیاں تے پتر نہیں ٻہندے۔ ذرا ݙٹھا کر نا، ہک ٻیٹھا ہوندا ہے زہرا دا فرزند، ہزاراں دی تعداد وچ لوکاں دیاں پیاریاں پیاریاں ننھیاں ننھیاں ٻچیاں زیارت کریندیاں پئیاں ہوندیاں ہن تے اوندی زندگی دی دعا آنسو وہا کے منگدیاں ہن۔ تیکوں پتہ نہیں لڳا؟ اگر کوئی انسان سیرت محمد و آل محمد چا اپناوے، وت اللہ اوندی طرف عزتاں دے دروازے کھول ݙیندا ہے۔ کیا کھول ݙیندا ہے؟ زندگی دے دروازے۔ اور شاہد وے، اللہ بندے کوں جیندے اتنا لطف نہیں آندا جتنا شہادت بعد لطف آندا ہے۔ اے جیویں نبوت درجہ ہے، امامت درجہ ہے، ایویں شہادت بھی درجہ ہے۔ کوئی ایݙا عظیم درجہ ہے جو علی تکوں دائے پئے کہندن، یا رسول اللہ، تساں دعا منگو، اللہ وݙی عزت ݙتی ہے، لیکن اے عہدہ میں علی کوں نصیب ہووے۔ شہادت والا بس جیندے ضرب لڳ ڳئی ہے نا۔ مولا امیر علیہ السلام ہک جملہ فرمائے، کیا؟ لا يفوتنكم الرجل۔ ضرب لڳی ہے؟ اے فرمائے نے پئے باللہ، ہیں؟ على ملة رسول الله، بسم الله وبالله، على ملة۔ اے جملہ بھی فرمائے نے۔ اور دوسرا، میکوں کعبہ دی قسم، علی کامیاب ہو ڳیا۔ تیسرا جملہ شہید مطہری علیہ الرحمہ نے لکھا ہے، علی دے ٻچڑے ہن عباس ڄائے۔ آخر پتر بڑا ماݨ ہوندن، آواز ݙتی ہے، ضرب لڳ ڳئی ہے علی کوں، خوش ہوئے۔ لیکن ہک مولا علی نے تلاوت کیتے جملہ، يفوتنكم الرجل، او میکوں تلوار دا وار مار کے ونڄݨ والا بھڄے نہیں، میں علی دے سامݨے پکڑ کے گھن آؤں۔ تاں ویلے اوں ویلے پتہ لڳے جو اڄ علی دی شہی، اڄ علی دی کیا ہا؟ شہی ہا۔ بس مومنا، تیݙے میݙے مولا کوں لڳ ڳئی ضرب۔ قبلہ نجفی صاحب دا جملہ ہے، او فرمیندے ہن، ایݙی غضب دی تلوار ہی کمینے ماری ہے، ایویں سر ہو ڳئے جیویں قاری دے سامݨے قرآن ہووے۔ اللہ ٻہوں ݙیوے۔ کوشش کریں، کمال علماء دی۔ فرمائے نے، ایݙی غضب دی، ایݙی دشمنی پالی ودا حرامی، ایݙی غضب دی تلوار ماری سی جو آہا اکبر دے ݙاݙے دا سر ایویں ہو ڳئے جیویں قاری قرآن کھولی ٻیٹھا ہووے۔ بس جا کے رہی، گھن کون ہے؟ جلدی نال سارے جملے چھوڑ کے رہی، وقت کوئی نہیں۔ جلدی نال چادر وچھائی حسن، چادر وچھاوݨ توں بعد بابے کوں ٻلہائے، بھرا حسن دے حسین بابے کوں چائے، عباس اڳوں روندا آندے۔ کون روندا آندے؟ روندا آندے، رستہ بݨیندا آندے، جو دروازے تے کئی دفعہ دق الباب ہوئے جو ساݙے بابے کوں جلدی گھن آؤ۔ دھیاں جو فرمائے، وت عالیہ جیسی دھی ہووے، چھوٹی مخدومہ جیسی دھی ہووے، 70 دفعہ علی دی دھی دروازے تے آئی ہے، پچھاں ہٹ ڳئی ہے جو پردہ مجبور کریندا ہا۔ خیال کیتا کر، میں کہیں جگہ تے ایندے بارے تیکوں متوجہ کریساں۔ اللہ دا واسطہ ای، بابا علی جیڑھا 25 سال روندا رہے، ایݙا ݙکھی بابا، ضرب جو لڳی ہے، کوئی ایݙا پردے نال زینب کوں پیار ہئی، آہدا بابا کوکاں نکلدیاں نہیں تاں نکلنی پیاں، دھی دی مجبوری ہئی، ٻاہر آنیاں تاں اللہ ناراض ہوندے۔ بابا، اگر ٻاہر آندیاں تاں نانا ناراض ہوندے۔ جیڑھا نانے تے دین نازل ہوئے، نانے دا حکم مجبور کریندے جو میں اندر روندی رہواں تے ٻاہر نہ آواں۔ بس جیڑھے آئین، اے قبلہ، رہبر، اے جملہ پڑھدے ہن، ایندا انہاں کوں ثواب ہووے، بڑے انہاں دے درجات بلند ہن۔ او آہدن علی کوں دھیاں نال کوئی ایݙا پیار ہے۔ ڄاݨدا، میریاں دھیاں بڑیاں نویس ہن۔ فرمائے نے جیلے ایویں دروازے تے آئے نا، پہلے تاں علی کوں غشی آئی نا، تے اچانک علی دے کناں تے آئی ہے دھیاں دے رووݨ دی آواز۔ غور کرائے، ہوندے جملے میں امین سمجھ کے ݙیوݨا چاہنا۔ آئی ہے نا آواز، علی کوں زخم بھل ڳئے، جیویں بتول کوں بھل ڳیا پاسے دا درد، ایویں بھل ڳئے۔ چادر تے اٹھی ٻیٹھن، اے کہندن، میرے ٻچڑے، میکوں اتھائیں لہاؤ، میں اپݨے قدماں تے ٹر کے ٻہساں۔ ݙیکھ کے آہدن، بابا، خون ٻہوں زیادہ ضائع ہوئے، طاقت نہیں۔ ݙیکھ کے آہدے، ٻچڑا، مجبوری تھی ڳئی ہے، میکوں آسرا ݙیو۔ پردیس اچ میݙیاں دھیاں اینج گھر اچ آندا ݙٹھا، متاں مرݨ کول پہلے مر ونڄے۔ میں برداشت نہیں کر سڳدا جو میݙیاں دھیاں میکوں ایں حالت اچ ݙیکھن، میکوں آسرا گھن کے گھن ڄلو۔ آسرا لائے، ٹردا ہویا علی ویڑھے اچ آئے تے فرمیندے ہن، رہبر معظم، وت دھی انہیں ٹری اے جن تے پاݨی دا انتظام ہا۔ رو کے آہدی ودی اے، کلثوم توں ٻیا طشت چا آ، میں پاݨی گھن کے آندی آں، بابے دی رت ݙاڑھی دے وچوں آ کڈھ گھنوں۔ ایں کرے نا، آئین جلدی دے نال بابے دی ݙاڑھی دے وچوں رت صاف کر کے آہدے ٻیٹھن، بابا، اڳے تیکوں تھوڑا ستائے نے۔ ہیں، ہݨ پردیس اچ ساکوں یتیم پئے کریندن۔ بس جوانا، اے سارے کم ہووݨ توں بعد ہݨ بی بی اچا رنی ہے۔ قبلہ نجفی صاحب ہک ہے، پڑھدے آئن، اللہ غریق رحمت کرنے۔ اتنیاں علی دیاں دھیاں زخم کوں ݙیکھ کے اچیاں رنیاں۔ پہلی دفعہ علی دیاں دھیاں دا آواز صحن تک محدود نہیں رہیا۔ کوشش کریں، کوشش کریں، میں تیکوں علماء امین دے جملے تیرے تک نظر پئے، اتنا اچیاں رنیاں نا، بابا علی جیہاں ہا نا، اڳے ماں ٹر ڳئی، اڄ بابا بھی ٹر ڳیا، اتنا اچیاں رنیاں جو جلدی نال ہݨ دھیاں دو نس ݙٹھا، جو دھیاں کوں ݙیکھے ہا تاں علی اکھیں بند کر گھندا۔ ہݨ حسن، جی بابا، جلدی ونڄ میݙے صحابیاں کوں آکھ میݙا دروازہ چھوڑ ݙے۔ میݙے صحابیاں کوں آکھ، روایت دے جملے ڳئے حسن، صحابی دے اڳوں ہتھ ٻدھیس، صحابی، او میݙے بابے نال محبت کرݨ آلے، احسان کرو، دروازہ چھوڑ ݙیو۔ ݙیکھ کے آہدن، مولا ناراض نہ ہوویں، علی جئیں شہنشاہ کوں ضرب لڳ ونڄے، اساں اپݨے گھراں دو ٹر ونڄوں۔ آئیں اڄ اپݨے بابے کوں منت کر جو تیݙے صحابی آہدن، تیݙے دروازے دے سامݨے ٻہہ کے رہیں روندے رہوں۔ حسن آئن، آہدن، بابا، تیݙے صحابی منتاں پئے کریندن۔ آہدن، نہ ٻچڑا، میݙیاں دھیاں اچا پئیاں روندیاں۔ ونڄ میݙا ٻچڑا، انہاں کوں آکھ تہاݙا امام منتاں پیا کریندا ہے۔ کیا منتاں پیا کریندا ہے؟ انہاں کوں آکھو ٹر ونڄو، میݙی زینب پئی روندی ہے۔ اچیاں آوازاں، اچیاں، آکھ ہائے زینب۔ علی روندے پئن جوان، ݙاڑھی ہنجواں نال تر ہو ونڄے ہا۔ آہدن، حسن ٻچڑا، میݙے صحابیاں کوں آکھ میں علی راضی ہاں، میں اے برداشت نہیں کر سڳدا جو میݙی زینب رووے، میݙی ام کلثوم دھی رووے، تے انہاں دے رووݨ دیاں آوازاں تہاݙے کناں تے پہنچن۔ آ عزادار، آ ماتمی میرے نال مل، ڄلدے آئے نجف، آہدے آئے یا علی، اڄ تیݙا اپݨا ویہڑا اے۔ اچا رو نا، اچا۔ یرحمک اللہ۔ او آہدے آئے، او عقیدت مند بݨ کے آہدے آئے، مولا دے محضر اچ ذہناں کوں گھن ڄل، آہدے آئے، یا علی، اتنا کیوں پریشان ہے؟ کناؤں عباس دا پہرا ہے، کناؤں حسن دا پہرا ہے، او کناؤں محمد حنفیہ دا پہرا ہے۔ اے تاں روندی پئی ہے تے اتنا ݙکھی تاں ہے۔ او ہوویں ہا کوفے تخت ٻاہوݨ آلا ابن زیاد۔ کوکا مار نا، یرحمک اللہ، سینے تے ہتھ مار۔ ہائے زینب، میں آکھساں مولا، یقیناً جنت اچوں ݙٹھا ہوسی ہا، اڄ روندی ہن تے برداشت نہیں کر سڳدا۔ ہوویں ہا 12 کوں کوفے، محرم دی 12 ہئی، تیݙی شریف دھیاں دیاں پیشیاں۔ ونڄو میݙے نال ملو، مولا کوں مکاݨ ݙیندے آئے۔ میں آہداں یا علی، ایہو کوفہ ہوسی، منبر تے ٻہوݨ والا شرابی ہوسی، کرائے دے لوگ ہوسن، نچدے ودے ہوسن، شراب ودے پیندے ہوسن، ہس ہس کے اشارہ کر کے آکھسن، او جیکوں بدمعاشاں چ ٹرݨ دا ݙا نہیں آندا، ایہا غازی دی وݙی بھیݨ۔ یا میرا اللہ، عزت محمد و آل محمد۔